مسلمان بندہ د جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو امتی داوی چیر زما اولاد هغه زما نافرمان دے زما خبر نمانی زما قدر نکی زما عزت نکی زما خیال نساتی نو زما دا اولاد با سنگ زما تابعدار شي او سنگ با زما هر خبر تا غاڑا کیگ دی آیا پا قرآن عظیم شان کی دید پارس وظیفہ س علاج س نسخہ او س دم شتا او کنشتا دے نمونگ وایو چشتا دے اللہ رب ذوالجلال جل جلالہ مسلمانانو زمونگ و ساسو دا پارا دا قرآن چرے دا شفا را لے گلے دا دیکھے دا ہر مرض علاج موجود دے نو کدا چا اولاد نا فرمانوی نو هغه دے دا آیات مبارکہ پا کسرت سروی اور روزانہ دی لولی آیات مبارک دے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلا والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین غالباً داد سلیرشتمی سپاری سلور سلوختم نمبر آیات دے دا سورت مؤمن دغتا سورت مؤمنم ویلے کی گی او سورت الغافرم ورطویلے کی گی یو خدا دا چکم مسلمان بندہ دا پا کسرت سرا او یا روزانہ پورا پا توجہ سرا دریزل دے آیات مبارکہ تلاوت کئی نو د اولاد با اللہ رب ذوالجلال جل جلالہ د تابعدار کی او بل فیدہ ور سر دادا چی اللہ رب ذوالجلال جل جلالہ تا کم عملون خوخ دی نو اللہ پاک با دے خپل بندتا دا حق عملونو ادا کولو توفیق ور نصیب کی